Daily use English sentences. ڇا مان ڪجهه چئي سگهان ٿو؟ ۽ فيميل هيئن چوندي، ڇا مان ڪجهه چئي سگهان ٿي؟ May I say something? سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو. Everything will be settled. رسي ٻڌو، Tie the rope. هڪ ڳالهه ته پڪي آهي ته توکي اتي نه وڃڻ گهرجي. One thing is for sure that you should not go there. گهٽ ۾ گهٽ تون معافي ته گهرين سگهين ٿو ۽ فيميل هيئن چوندي گهٽ ۾ گهٽ تون معافي ته گهرين سگهين ٿي. The least you can do is to say sorry. جيڪڏهن منهنجو وس پڄي ها ته مان توهان جي مدد ڪريان ها. If I had my way I would help you. سڄو ڏينهن مينهن وسندو رهيو. The rain continued all day. انب پچيل آهي. The mango is ripe. سوئي ۾ ڌاڳو وجهو. Thread the needle. ڇا هي گهر ڪرائي لاء خالي آهي؟ Is this house to let? انهن ڪپڙن کي پاڻيء ۾ ڀڄايو يا توهان ائين به چئي سگهو ٿا سنڌي ۾ ڪپڙا پاڻيء ۾ ڀڄائي. Dabble, Dabble these clothes in water. هوء فرش تي پوچو هڻي رهي آهي. She is mopping the floor. مان توهان جو احسان مند آهيان ۽ فيميل هيئن چوندي، مان توهان جي احسان مند آهيان. I owe you. مون کي پنهنجن دوستن سان گڏ گهمڻ ڦرڻ پسند آهي. I like to hang out with my friends. هوء ٻهاري ڏئي رهي آهي. She is sweeping. مان توسان ملڻ لاء بيچين آهيان. I am eager to meet you. مان توکي سمجهائيندي سمجهائيندي ٿڪجي پئي آهيان ۽ ميل هيئن چوندو، مان توکي سمجهائيندي سمجهائيندي ٿڪجي پيو آهيان. I am tired of explaining to you. Thanks for watching. Allah Hafiz and take care.